بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں ہوں قاضی عمران۔ میں قاضی عمران کائنی مارکا، میرا ناں ہے عمران۔ تے اڄ آئے کھڑے ہیں بستی دے اندر، بستی میں، جو کہ خوبصورت بستی ہے، ماشاءاللہ ٻہوں پیاری بستی ہے۔ بستی دا ناں ہے بستی دل والی۔ واہ واہ، کیا ناں ہے، ہاں؟ بستی دل والی، استاد ہوں ناں ہے رکھیا ڳئے اوندا۔ تے پچھوں ݙیہدے پیو مارکا، بڑا وی آئی پی موسم ہے، خوبصورت موسم ہے۔ یقین منو دل آہدے بس اتھے ہی رہ ونڄے، مزہ آ ویندے ہک قسم دا۔ ایݙوں پیٹر چلدا پئے نال، ایݙوں اے سوانجڑا ہے، او والا، او سوانجڑا ہے۔ تے پچھوں کݨک ہے، گندم وغیرہ ہے۔ تے پچھوں پہلے اتھاں نا باغ ہوندا ہا، او ݙیہدے پیو نا ہک او پودا لڳیا کھڑے درخت۔ اتھاں پہلے باغ ہوندا وݙا خوبصورت، بچپن وچ نا اساں کھیݙدے ہاسے۔ بچپن دی سٹوری تہاکوں سݨویندا۔ اساں نا چھوٹے چھوٹے ہوندے ہاسے نا، ڈھنڈ دے وچ ویندے ہاسے، دھندے ہاسے ونڄ۔ تے دھندے تاں ہاسے نا، ولا ایویں کٹھے کھیݙدے ہاسے، ٻال ہوندے ہاسے، ٹھیک ہے، بڑا مزہ آندا ہا ساکوں۔ ہݨ وی میرے نال چھوٹا بھانجا ہے عزیر، آکھے ماما آ ڄلوں ذرا ایویں رونق شونق لوں، ٻٹاں شٹاں لوں۔ میں آکھیا ڄل سئیں۔ لا ماما، روزانہ کائنی آندا، ہک دفعہ آندی۔ اچھا۔ تیکوں بانس ݙکھاؤں، بانس دا پودا ہوندے۔ بانس دا یار، بانس دا پودا ہوندے کیا عزیر؟ واقعی؟ واہ۔ لکڑ بانس دی بݨیندی ہے۔ اچھا، اچھا، واہ، واہ یار، بڑی ڳالھ ہے عزیر خان۔ اچھا جی، ہݨ او وی ݙیہدوں اساں، بانس وی ݙیہدوں۔ اتھاں تاں پیٹر کائنی چلدا پیا فی الحال، اتھاں بند ہوندا ہے، لیکن ایندا بور اچھا، ایندا جیڑھا کھالا شالا ہے نا، او وی آئی پی بݨیا کھڑے۔ او وی تہاکوں ݙکھیندوں مارکا۔ ہݨ جیڑھا میں ٻاہر نکتا ہویا نا، ہݨ تاں گرمیاں آ ڳئن۔ تے ایویں ودوں جݙاں سردیاں ہن تے سردیاں تمبیندیاں ہن، ہݨ گرمیاں ہن تے گرمیاں کوں بندہ نا، ہر بندہ ٻاہر نکلدے، ٹردے پھردے، ٹھیک ہے، سردیاں کوں خاص نہیں بݨ سڳدا، لیکن ہندی نا، ہائے ہائے ہائے، او کیا مزہ ہے یار، کیا مزہ ہے، ہے نا؟ تہاکوں پہلے تھوم ݙکھا گھنوں، اے رادھے کھڑن وے۔ اے مارکا، اے تھوم شوم، اے اتھاں راہندے پئن۔ ٹھیک ہے۔ اے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ کیا بات ہے یار عزیر تیری، کیا بات ہے۔ عزیر خان، عزیر خان، کݙے ویندا پئیں؟ بانس کتھاں ہے؟ تہاکوں ہݨ بانس ݙکھیندوں مارکا۔ اے ݙیہدے وے نا، اے پاݨی جمع ہے اتھاں۔ اے عزیر آکھے سئیں تہاکوں ݙکھیندوں بانس۔ یہ کیا ہے عزیر؟ بانس ہے ماما۔ یہ بانس ہے؟ یہ دیکھو، لکڑی شکڑی۔ واہ، یہ بانس ہے بھائی، زبردست بانس کا درخت ہے یہ۔ چیک کریں جی، یہ ہے اصل چیز، بانس کا درخت۔ چیک کریں آپ، واقعی میں یار کیا چیز ہے۔ یہ دیکھیں، یہ بانس کا درخت ہے، یہ بہت بڑا بانس ہے یہ۔ ہائے ہائے ہائے۔ اتھاں ہوندے ہن وے، ڄموں ہوندے ہن، کھجی ہوندی ہے، ہے نا؟ کھجی۔ ہاں یار، کھچ مار ݙتی ہے نا؟ ہاں، یہ دیکھیں جی، یہ ہے بانس کا درخت۔ یہ دیکھیں، جو بانس ہوتے ہیں نا، وہ کام آتے ہیں ہمارے لیے۔ یہ ہے کھجور، کھجی۔ سرائیکی ہے جدوں مارکا کھجی، ویسے تو ایکوں کھجور آکھیا ویندے۔ یہ خوبصورت بستی، خوبصورت بستی، ماشاءاللہ، دل والوں کی۔ اے پھل وی ہن کیا؟ واہ، واہ، واہ۔ اے چٹے پھل ہی وی؟ ہاں، یہ دیکھیں جی، یہ پھول ہیں، یہ سفید والے، بہت پیارے ہیں۔ عزیر خان، ٻیا سݨا ماما۔ ٹھیک فٹ ماما۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ یا۔ عزیر، تیرے چوکھے ٻکریاں ہن؟ میرا چا چھی۔ چھی ٻکریاں، ہک ٻکری رہندا نہیں وی یار۔ ماشاءاللہ ماما، چھک ون۔ صحیح را، کوڑ نہ ماری، تیکوں میں آہدا پیاں۔ چھک ون ماما۔ توں یار آہدی عزیر ولا ݙیندا نہیں وی۔ ایں اڳلی دفعہ میکوں آکھی ولا کہ ماما تیکوں ݙیساں، ولا ݙتا نہیں وی۔ آ ولا ماما، کہیں ارادہ بݨا ولا چھک۔ ݙے گھن۔ مارکا ہے تہاکوں میں پہلے میں ݙکھایم نا ٻکریاں شکریاں، ٹھیک ہے۔ بڑا خوبصورت عزیر خان نا ٻکریاں اپݨے ٻہوں پیارا رکھی ودے ماشاءاللہ۔ ہیندے گھر کم از کم کتنا ٻکریاں ہوسن؟ عزیر تیرے چھی ٻکریاں ہن سی، ولا نسلی ٻکریاں، خوبصورت ٻکریاں، سوہݨیاں۔ تے تہاکوں یقین آسی نا کہ ہیندے نا نسلی قسم دے ٻکریاں ہن، اور ہیندے منجھی جیڑھے ہن او وی زیادہ ہن۔ تے میں کوشش کریندا وداں عزیر کوں دھک لاوݨ دی، لیکن عزیر آہدے ماما میں تیں سیاݨا ہاں زیادہ۔ چلو میں آکھیم ٹھیک ہے یار، کوئی مسئلہ نہیں۔ اے مارکا ہݨ سرے میں چا ݙیوں۔ سرم۔ تے اے کھالا ہے، اے ہݨ اے کھالا ہے سئیں، اے چیک کرو کھالا۔ اے سرم ݙیکھو، اے ݙیکھو کتنا پیاری ہے سرم۔ مالکا او الو ٻیٹھے وے۔ اے تساں یقین نہ منیسو، وستی دا نا ایہو مزہ ہوندے، خوبصورتی وستی، خوبصورت، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اللہ تعالیٰ نعمتیں کولوں نواز چھوڑے ساکوں، بے شک، بے شک۔ اے نہر تے ڄلوں ماما؟ نہ، نہ، نہر تے نہ۔ ولا نماز the time تھی ویسی، مغرب دی نماز پڑھسوں انشاءاللہ۔ تے ولا ہݨ ڄلوں ظاہر، ہاں؟ یا۔ اے ݙیہدے پیو نا سرم۔ ٻہوں مزہ آ ڳیا سئیں۔ وستی اچ ہیں واسطے تاں اساں شہر کوں چھوڑ ݙتے سے عزیر خان۔ اساں آکھیا سئیں اساں وستی اچ رہسوں۔ عزیر خان، اے ݙس ہاں میکوں ٹوپی کیویں لڳدی ودی ہے؟ سوہݨی تاں ہے نا ٹوپی؟ ماشاءاللہ ماما، سوہݨی لڳدی ودی ہے۔ ایویں نا؟ یا۔ صحیح ڳالھ کری یار۔ صحیح ڳالھ ہے ماما۔ اے ٹوپی پتہ کتھوں چاتے مالکا؟ اے میں نا بھائی دے گھر ڳیا۔ انہیں آکھیا، یار توں آ ذرا کم شم کروا گھن۔ میں آکھیا، چلو اسیں کم کرویندوں۔ ولا میری دید پئے ڳئی ہیں ٹوپی دے اتے۔ تے ولا میں آکھیا، یار اے ٹوپی پاواں تاں سہی، میکوں کیویں لڳدی پئی ہے؟ میں پاتے، میکوں سوہݨی لڳی ہے۔ ہݨ اے تساں ݙسیسو کہ کمنٹ وچ میکوں کیویں لڳدی ہے۔ تھوڑی بہت تعریف کر چھوڑاوے تاکہ میرا دل خوش تھی ونڄے۔ چھوٹا جی دل ہے، معصوم جی دل ہے۔ کیویں عزیر خان؟ یا۔ عزیر سئیں چھوٹا چھوٹا بھݨینجا ہے میرا، پیارا پیارا۔ تے بڑا شرارتی وی ہے تے تنگ ٻہوں کریندے۔ اڄ اے چئی ودا مالٹے تے میں اینکوں آکھیم، یار مالٹا تاں ݙتی ونڄ۔ میکوں آہدے، توں اپݨا گھن گھن مالٹا۔ میں آکھیم، یار وݙا سیاݨا بندہ ہیں۔ چلو کوئی نہ، عزیر خان تیرا پتہ لڳ ڳیا۔ ہیں عزیر؟ عزیر توں ہݨ ایویں کریسیں ساݙے نال؟ ہاں؟ ݙس، اڄ اسیں آیوں ایݙیں وستی تے عزیر دے گھر بݨیا پیا اچار گوشت۔ واہ واہ واہ، یمی یمی۔ سئیں میں تاں ݙٹھم نا، میں آکھیم عزیر اڄ تاں میں کھا تے ویساں پکا۔ نماز ہی میں اتھیں ہی پڑھساں تے اپݨے گھر کائنا ونڄ پڑھساں۔ تے ہیں آکھے سئیں ٹھیک ہے۔ ہݨ عزیر دا انتظار ہے کہ او بݨ ونڄے تاں ولا اساں کھاؤں۔ ہیں عزیر؟ یا۔ کٹھے کھاؤں؟ یا۔ مزہ آسی؟ یا۔ چس آسی؟ مزہ، چس۔ ہائے، ہائے، ہائے۔ ولا اسیں اے تہاکوں، اے ݙیکھو نا پچھوں کتنا خوبصورت ہے، ݙیکھو ماشاءاللہ۔ ہے نا خوبصورت، واقعی۔ اے سئیں اللہ دی رحمت ہے، اللہ دا شکر ہے کہ اللہ تعالیٰ ساکوں اپݨی پیاری خوبصورت چیزیں کولوں نوازے۔ ایویں سئیں، لیکن اساں او لوگ ہوں کہ شکر ادا کائنی سے کریندے اللہ دا۔ ٹھیک ہے، اللہ دا شکر ادا کائنی سے کریندے۔ ݙیکھو ہݨ اللہ تعالیٰ ساݙے واسطے شام بݨائی ہے، ݙینہہ بݨائس، رات بݨائس، سویرے بݨائس۔ اللہ تعالیٰ اتنا چیزاں ݙتیس نا، اساں مثلاً کہ ہݨ ہک اینجھا میدان ہے، اتھاں پاݨی دا چھوڑ ݙیوں نا، پاݨی دے وچوں، زمین دے وچوں کئی نہ کئی چیز اڳے ہوسی۔ عزیر خان، کئی نہ کئی چیز اڳے ہوسی۔ اللہ تعالیٰ دی سئیں رحمت ہے قسم دی، ہاں۔ یا۔ تے اے سرم جو ہے نا، بڑی خوبصورت ہے، سرم ٻہوں پسند ہے۔ اے مارکا سٹا ہے۔ اے بس ہݨ تیار تھیوݨ والی ہے۔ اچھا۔ مہینہ کھن دیر ہے نا؟ تیار تھی ویسی۔ مہینے کھن دے بعد تیار تھی ویسی۔ تاں ݙکھیسوں پکی فصل۔ فصل۔ کٹائی تاں ݙکھیسوں کیویں کٹائی تھیندی ہوندی ہے۔ بالکل۔ تہاکوں کٹائی ݙکھیسوں سئیں ایندی کہ ایویں کیویں کٹیا ویندے ہیں کوں، رڑ کوں، ٹھیک ہے، ولا ہیندے ڳنڈھے بݨائے ویسن، ولا تھریشر مشین ہوسی، ولا ہوندے وچ ڳنڈھے کوں سٹیسن، ہوندے وچوں بھوں نکلسی، بھوں نکلݨ توں بعد ہوندے وچوں داݨا ہی نکلسی، داݨے کوں ولا اکٹھا کیتا ویسی، اکٹھا کر تے ولا چھوٹے چھوٹے ٻال آندن، جیڑھا او گھنݨ آندن، ونڈیندے رہندن۔ ساݙے دیہاتی لوگ ایویں کریندن، ونڈیندن، چھوٹے چھوٹے ٻالیں کوں ݙیندن، ٹھیک ہے۔ ہوندے بعد تہاکوں ولا اڳوں دی سٹوری مزید سݨویسوں کہ جݙݨ اے پک تے تیار تھی ویسی، ہوندی الگ ہک ویڈیو بݨیسوں سپیشل، تہاکوں او ݙکھیسوں کہ ساݙا دیہاتی علاقہ کینجھا ہے، ٹھیک ہے، دیہات علاقے دے وچ کیویں انہیں کوں کیتا ویندے، یوز کیتا ویندے، مشین وی ہوسی تے سب کجھ تہاکوں ݙکھیسوں۔ تے اے مارکا عزیر دیاں ٻکریاں نے، لیلے فوجی، ہیندا ناں پتہ کیا رکھے نے؟ فوجی، ہیں لیلے دا ناں فوجی۔ اے ہݨ میکوں لڳدے ایندے نال لڑسی۔ اے ݙیہدے پیو نا، اے لڑسی ایندے نال۔ اوئے تیݙی۔ گھن نی۔ اوئے۔ وجے آ ڳئے وے۔ وجے اگر نکل آیا ہے۔ یار میں کہ اڄ نا پروگرام بݨایا میں ہک کہ اتوار جیڑھے۔ اچھا۔ جیڑھے۔ ہاں۔ ایک گیم سوچا میں۔ اچھا۔ وہ کھیلنی۔ تے جو یار، مہربانی کیتی کرو، سبسکرائب، لائک، شیئر، کمنٹ سب کجھ کیتا کرو۔ تساں نہ کہیں کوں کک مریندو، نہ کہیں کوں گھنٹی مریندو۔ ساکوں لڳدی توں کر کاوڑ۔ بھلا جیڑھے کاوڑ لڳدی تاں بھلا اساں تہاکوں چھوڑیندوں کائنا۔ مہربانی کیتی کرو، تہاݙے واسطے اتنا سا ٹائم کڈھدوں، 20 20، 30 30، 10 10 منٹ دی اساں ویڈیو بݨیندوں، بھلا ساکوں کوئی ریسپانس نہیں ملدا۔ ہائے، کیا محبت ہے۔ یار، میکوں رووݨ آندا پئے۔ اے، رو نہ، رو نہ، اچھا، اچھا۔ تے مہربانی کیتی کرو یار۔ جے ݙیواں، کیا کھاندا پیا اوݙے بھائی؟ ݙکھایا نہیں۔ ݙیواں۔ میں ہک نمکو ہے، اللہ دا بندہ، او کھاسی، توں کھاسی، میں اچھا، تھوڑی جئی تاں ݙے یار۔ 5 روپے نمکو کیا کرسیں؟ او 5 والی ݙے، ݙیواں یار۔ ایویں مار والے، او مار کے ݙیکھو۔ اے وی جے نمکو ݙیکھو۔ اے چوکے یار، اے ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ اے چوکے، ݙیکھو، وچ ݙیکھو جا۔ اے ݙیکھو، مار کون، اے وی ویڈیو تھوڑی سرچ ہووے، اللہ دا واسطہ، اللہ حج تے نہیں وی۔ اے چوکے۔ مزہ آ ڳیا۔